زرمبش۔ مرچی پنچ شنبے، 11 مئی، سال 2023 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من ہم گوں روچ ءِ ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ ڈنڈار ءَ پاکستان لشکر ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ چہ گوادر ءَ گیس بروکیں ٹینکرے ءِ سرا بمب ارشے بیتگ۔ زامران ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران بیتگ۔ غزہ ءَ چہ اسرائیل ءِ بمبگواری ءَ مرتگیں فلسطینیانی کچ 27 بیتگ۔ ہندوستان ءَ چکاسانی بے سوبی ءِ سوب ءَ شش نودربراں وتکشی کرتگ۔ سرجمیں ہالاں چہ اپسا بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ بی ایل ایف ءِ سرمچاراں زی 10 مئی ءَ ادار 5:30 ءَ کیچ ءِ ہند ڈنڈار مادگ ءِ کلات ءَ پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا ارش کرتگ۔ چہ ایشی ءَ دژمنیں لشکر ءَ بازیں کچے ءَ تاوان بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ سرمچاراں پیسرا پانگس ءِ سرا ساڑی ئیں کارمند گوں اسنائپر ءَ نشانگ کرتگ ءُ کشتگ۔ چہ ایشی ءَ پد پانگس گوں راکٹ ءُ وتکاریں ءُ مزن سلاہاں نشانگ کرتگ۔ بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ وتی درشان ءِ گڈی ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ اے ارش داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ بنت۔ گوادر، چہ گوادر پورٹ ءَ پنجاب ءَ گیس بروکیں ٹینکرے ءِ سرا بمب ارشے بیتگ۔ اھوالکار ءِ ردا پجار نہ بیتگیں مردماں زی بیگاہ ءَ گوادر ءِ ہند ماکول ءَ مکران شاہدگ ءَ بیگاہ ءِ ادار 3 ءَ چہ گوادر ءَ گیس بروکیں ٹینکر گوں چیر کرتگیں شورہاں نشانگ کرتگ۔ تراکناکیں شورہاں گوں پولے ءَ چیر دیگ بیتگ انت۔ تراک ءِ آسرا ٹینکر ءُ پول دوئیں تباہ بیتگ انت۔ یات بہ بیت کہ چو بلوچستان ءِ آدگہ ہندانی وڑا گوادر ءَ گوں پاکستانی لشکر ءِ ہواری ءَ چہ گوادر پورٹ ءَ سامان بروکیں گاڑی مدام ارش ءِ نشانگ کنگ بیتگ انت۔ بلوچستان ءَ پاکستانی لشکر ءُ آئی ءِ شوربندیانی سرا ارشانی ذمہ واری بلوچ آجوئی لوٹوکیں سلاہ بندیں گلاں زرتگ انت، بلے اے ارش ءِ ذمہ واری انگت ءَ ہچ گلاں نہ زرتگ۔ کیچ ءِ ہند زامران ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ دو مردم بیران ءُ یکے ٹپی بیتگ۔ اھوالکار ءِ ردا بیران بیتگیں مردمانی نام عارف ءُ حاجی عبدالقادر، جاہمنند سرکچ زامران ءُ عبدالرؤف، جاہمنند میناز بلیدہ انت۔ رحمانی ءُ حبیب ٹپی بیتگ۔ بیران ءُ ٹپی بیتگیں مردمانی بارو ءَ گوشگ بیگا انت کہ منشیات ءِ بارکش انت۔ زی بیگاہ ءَ زامران ءِ پیردان ءَ پجار نہ بیتگیں سلاہ بندانی میان ءَ میڑے ءَ جنگ بیتگ انت۔ گازہ ءَ چہ اسرائیل ءِ نیمگ ءَ بمبگواریاں مرتگیں فلسطینیانی کچ 27 بیتگ، باز مردم ٹپی انت۔ جہانی رسانکدر ءِ ردا گازہ ءَ اسرائیل ءِ بمبگواریاں 27 مرتگیں مردمانی تہا پنچ زاگ ءُ پنچ جنین ہوار انت۔ ارشانی آسرا 70 ءَ گیش فلسطینی ٹپی انت۔ مرتگیں مردمانی تہا فلسطینی اسلامک جہاد موومنٹ ءِ کماندار ہم ہوار انت۔ رسانکدر ءِ ردا اسرائیل ءِ نیمگ ءَ پنچ شنبے ءِ سہب ءَ فلسطینی اسلامک جہاد موومنٹ ءِ کماندارانی نشانگ کنگ ءَ یکے جاہ ءَ باز راکٹ آس دیگ بیتگ۔ چہ ایشی ءَ ابید اسرائیل ءِ نیمگ ءَ یکشلیں بمبگواریانی سوب ءَ گازہ ءِ بازیں گس ہم تاوان بیتگ انت۔ دلی، ہندوستان ءَ چہ انٹر ءِ چکاساں بے سوب بیگ ءِ سوب ءَ شش نودربراں وتکشی کرتگ۔ ہندوستانی رسانکدر ءِ ردا ہندوستانی ریاست تلنگانہ ءَ چہ انٹر چکاس ءِ بے سوب بیگ ءَ 24 ادارانی تہا شش نودربراں وتکشی کرتگ۔ چہ وتکشی کرتگیں نودربرانی تہا سئے جنکیں نودربر انت ءُ سئے بچک انت۔ ہندوستانی رسانکدر ءِ ردا دو ہپتگ بیت کہ ہندوستان ءِ ریاست آندھرا پردیش ءَ 11 ءُ 12 تبک ءَ بے سوب بیتگیں کل نو نودربراں وتکشی کرتگ۔ اے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔